منہاج وومن لیگ مری کے تمامی عہدیداران اور نہایت خوش آمدید، دل کی اتھاہ گہرائیوں سے، اے باد صبا تجھ کو خبر، مہمان جو آنے والے ہیں، اب تو آ چکے ہیں، تلیاں نہ بچھانا راہوں میں، ہم پلکیں بچھانے والے ہیں، خوش آمدید۔ مختصر جئی گل، پہاڑی وچ جیڑی تساں می زیادہ اچھنی، تے اس چولہے کول بولی کنے آں، او دو چار گلاں ضروری آں۔ بہت مبارکباد نے نال، جتھے ہنر گھر نے وچ جتھے لکھا ہوا دسنا کہ اس سلائی کڑھائی کرساں، کیلیگرافی کرساں، کوکنگ نیاں کلاسز ہوسن، ہینڈی کرافٹس ہوسن تے کمپیوٹر کورس ہوسن، اتھے میں تساں نی دلچسپی نی ایک گل بائی چھوڑاں۔ پھر میں وچا ہٹاں تے جڑے مہمان ہیں او تساں نی گل بات۔ بنیادی طور اپر خاتون اور عورت، بچی، بیٹی جڑی وی، اے جڑے صاحب صاحبہ گفتگو کرنے، اگر او مہربانی کرن تے می آسانی ہوئی گیسی، نہ تاں می ہچکی لگی پیسی تے گل نہیں باہر ہونا۔ اس گلا توجہ کہ اے ساریاں گلاں بہت اچھیاں ہیاں اور اظہر بھائی تساں کی اس نے فوائد اور نقصانات دسی چھوڑے۔ لیکن خاتون نے نال، بیٹی نے نال، بچی نے نال ایک اور گل بڑی جچنی اور چنگی لگنی، واہی پھل تے پودے، جو بھی ہتھاں نے کم ہے۔ تے اج کل ویسے شہراں والے پاسے تے لوکاں نوں لمے تے بڑے کیتے ہوئے، تے انہاں کی مٹی وچ پھل لانیاں یا پودے لانیاں جڑا وا او شاید کوئی مسئلہ ہونا وے، لیکن اساں نے گراں وچ شاید یا بیماری تھوڑی جئی گھٹ ہی، تے اس گلا آسانی وی کہ پھل اور پودے لائے گچھی سکنے۔ جنے ہاری کے بیٹھے، انتہائی قابل تکریم حضرات بیٹھے، قاضی صاحب بیٹھے، اس ہاری گئے ہاں۔ اس گلا کہ اساں بوٹے نہیں لائے، پھل نہیں لائے، اساں نی طرفا کنڈے راہن ہوئے۔ ساڑیاں غلطیاں ہیاں، یا مراد صرف اتھے موجود ماڑے سمیت مرد حضرات نی نہیں، اس تھی مراد اساں نے مجموعی معاشرے نے اندر جڑا بگاڑ آ، اس نے وچ جتنا کوئی ذمہ دار آ۔ میں نہ چاہنا کہ میں جنیاں اپر اتنی سخت گل بائی گچھاں کہ کل اگر ماڑا ناں قرہ افعال اپر اچھے اور NA 51 چ آ یا PP 6 چ آ، میں الیکشن لڑنا ہوئے تے جنے سارے آخن کہ ساڑے پولنگ سٹیشن تو ہارسیں، تے کڑیاں صرف آخن کہ ساڑے پولنگ سٹیشن جتسیں۔ آخنے نا مطلب یو آ، کوئی سیاسی گل مقصود نہیں، یو ایک ہنر گھر نا موقع وا، یا تے تساں کی ایک محسوس کیتے نہیں خشکی جڑی پیدا ہوئی ہے اور کوئی ایسی انداز رمیز نا وی اچھنا ہویا، لیکن یقین کرو کہ یو سفیدا پتہ نہ 18 ڈرم، کوئی 36 یا 72 ڈرم 24 گھنٹیاں نے اندر زمین چ چھکی تے ہوا وچ چھوڑ دینا، ایواپوریٹ ہوئی گچھنی، سارا پانی چلا گچھنا۔ اساں پسی نی گلا، جسی انگریزی والے لینڈ سلائیڈنگ آخنے، اس نی گلا اس نی کاشت کیتی، لیکن جتنی جلدی ہوئی سکے، کدے کوئی او شٹرنگ والا پٹھان اچھے تو او جے کدے میں تھوڑے بھی پیسے دینا تے اسی جڑا تھی پٹاؤ، تاکہ پانی محفوظ رہے۔ اے نہ ہوئے کہ سنبل بیاہ تے پھیپھڑی نا وی چشمے جڑے او خشک ہوئی گچھن، پیسہ نہ، تاکہ تساں نا پانی محفوظ ہوئی گچھے۔ دوئی گل، او جڑے تساں پھل لانے، انہاں ساریاں گلاں تھی علاوہ جنہاں نے بارے تساں زیادہ تفصیل نال مہمان معززین خواتین تشریف فرما ہیاں، او دسن، پھل لانے لازمی ہے نا۔ گملے وی اس گھر بنائی سکنے آں، لیکن یار آخی گچھی سکنی ضد کری، ایک وار نہ بھائی آنن، ایک وار نہ میاں جی آنن، ایک وار نہ ابو جی، جڑے جڑے رشتے وچ۔ تو نال KWF نی فارمیشن اساں کرنی نہیں چاہیے۔ امتیاز صاحب انشاءاللہ اس نے سیکرٹری جنرل طور اپر، جنرل سیکرٹری طور اپر اسے لیڈ کرسن۔ اس نا شاید آئی ٹائم بعد اس کوئی جوائنٹ اکاؤنٹ بھی کھلاساں۔ ایک تقریب اسی، اس نے وچ کچھ مہمان اسے، تو انہاں آکھیا جی، اے گلاں جڑیاں تس بانے ہو، انہاں ٹھیک کیتے واسطے کوئی فنڈ قائم کرو۔ تے ایک صاحب مہتاب خان، ڈیلی اوساف نے چیف ایڈیٹر، انہاں آکھیا جی 5 لاکھ روپیہ میں پیش کرنا ہے۔ ایک اور صاحب انجینئر ارشد علوی صاحب، پیر صاحب، او اتھے، انہاں آکھیا جی لکھ روپیہ میں پیش کرنا۔ یا ابتدائی گل جڑی آئی انہاں کول، لیکن اس تحت کوہسار ویلفیئر فاؤنڈیشن، KWF بنانا چاہنے ہاں۔ میں تساں نی خدمت وچ وومن لیگ منہاج نی اجازت دے نال وائس، Women's Ownership Intellectual Cooperation and Improvement، اس تنظیم نی اجازت نال، اس نے قائدین نی اجازت نال، لیکن امتیاز صاحب کولا پہلے پچھیا ہوا کہ گل بات لگا، انہاں نی پیشگی اجازت تھی کہ تس ساریاں رلی تے کوئی ایک زمین نا ٹکڑا ایسا مختص کرو جس نے وچ چنگی کوالٹی نا زیتون آنی دینا۔ ماڑا تے امتیاز بھائی نا کم۔ ایک زیتون نا باغ اگر اس 14 اگست اپر اس شروع کری کنا، جڑا ساون نا موسم آ، اسی جڑی ہونی، کاشتکاری ہونی، ویسے تے اس موضوع کی چونکہ طوالت نہیں دینی، نہ تاں پھگواڑی اپر کدے قلم لائی چھوڑا، کوہ وے اتھے، او دیکھو کوہ پار شاید۔ تے اس اپر قلم لائی چھوڑنا تے بے شمار کم نیاں چیزاں، لیکن او جڑیاں کم نیاں چیزاں ہیاں، اس اپر زیادہ گل پائے نال لمی گل نہ ہوئے۔ صرف تساں ایک مہربانی کرو کہ وومنز لیگ نے تحت اتھے نی تنظیم زیتون نے پودیاں نی کاشت، یا کل 15 دھیاڑے پہلے دسیا کہ پودے 111 چاہینے یا 55 چاہینے یا اس تی گھٹ یا زیادہ چاہینے، او انشاءاللہ اچھی کوالٹی نے پودے اس خریدی تے تساں نی خدمت وچ پیش کرساں، تساں ہی لوائی دیساں، اس نی باڑ لوائی دیساں اور بعد وچ اس نی دیکھ بھال۔ ایک بہت زیادہ طویل سبجیکٹ آ۔ خنزیر کیا صورتحال پیدا کری چھوڑی، جڑیاں مرچاں تے ٹماٹر اس اپنی ڈووی چ لائی تے اپنا تڑکا بنائی نے ہونے اسیاں، او لائے ہوئے نہ رہے۔ اس نی وجہ یہ آئی کہ خنزیر نی صورتحال۔ انہاں ساریاں گلاں کی اس ویلے ڈسکس کرساں، اس ویلے اس اپر بحث کرساں، جس ویلے اس اپر پرٹیکولرلی، خاص طور اپر اس اپر گل ہوسی۔ زیتون نا ایک باغ جڑا 1000 سال تک تساں پھل دے، تساں نہ رہیا تے پھر بھی وہ یادداشت رہے۔ او وومن لیگ اس کی لیڈ کرے، اتھے نی تنظیم اس کی لیڈ کرے، اتھے نی وائس اس کی لیڈ کرے، اتھے نی جڑی ایک تساں تنظیم اندر تس گل بانے سیو، تساں اس کی ضم کیتا وائس نے اندر، او ساریاں صلاحیتاں کم اچھن، مرد حضرات اسی ساڑی مدد کر۔ اس اتھے ایک زیتون نا باغ اس سال لائی گچھاں، اس نی دیکھ بھال ہوئی گچھے تساں نی مدد نے نال، تے یو ایک اضافہ ہوسی ہنر کرنے اندر۔ اللہ تعالیٰ تساں نے ہنر وچ جڑا تس نال ہنی تے پیدا ہوئے ہو، عورت، بچی، خاتون، جبلی طور نے اوپر، پیدائشی طور نے اوپر، وہ صاحب ہنر ہو۔ اس نے اندر جڑیاں صلاحیتاں ہیاں، او جڑے کم او کری سکنی، وہ اس نا کم آ۔ تے ڈانگ مارنی اچھے، تلوار چلانی اچھے، بندوق چلانی اچھے، چنگی گل ہے۔ تے اس تائیں اے مضبوط بازو والے لوگ موجود ہیں۔ اللہ تعالیٰ تساں نے سارے کم وچ برکت دے۔ ماڑے آخر کوئی تھوڑا جہا جڑا موضوع اساں اس کی ہٹی گل ہے، تے میں سارے کولوں اس کی معذرت چاہساں۔ وما علینا الا البلاغ المبین۔